سلام أب كل خرنعات عالم كوينكم مدبات يمان إنفو ميديا تكاتاتل زلخم زخبركم تخاتاتلتي نلومي سنبت علت إسرا ورح 4 إسران حموشتن كم تلمود زتفلاليو وانا ويان حصرتي زعباتات زيناتات نحزلكم متسألغو مكتالكم يعدم كرمين أب مدباتنا محلافكم كبرات تخاتاتلتي نخلهم آمن تقرسنا الرحوس بعال تنسائن دابلكو نابتنا حجي مدباتي كحلفكم بمجمرتا زغربلكم كبرات تخاتاتلتي كمتي تمالي زحبركم أب هاجر أوغندا أب مونغو من إسيات تفتيرو زنبرة بأسي بسلام بشمجلتن نسلام زدولي سباتن بقول خرنعات عالم كوينهم بزجبرو تعري أب مونغو تم من إسيات بمخنيات أودا أمتون سلام وريد الله نايتي زوار سلام تمالي بتصحف ملك زوات مجلتي أبزن بيبنا لكم نيرنا حجر ما ديسك بلكم أودا أمتون دسي لكم من تانك تحلفونتهم دليت سلام ذات ريواز لكم فيديو خجابزكم إذا فيديو زي تمالي أبتنا عرقي برنامج زنبرس لزغنة إذا من سياسي يوم بار تريوم لهم انترفو بقلقات أميتات استباسو كالوت سبات بدق خوينهم كأن زباسي نزوم من سياسي يوم أببينو بوتاخو علوم تحسبوا إتادليتهم انتا دستبلومن كم زي أيلهم بحبار مو عالمو دلايت سلام دلايت فقر من سياسيهم بقول انتنا خنحجزهم يزقبا بمقطع زغرب لكم دما خبرات خاتاتلتي عاملك خمس حجوان نزي من اسي اب هاجر اسرائيل زركب دلاي فتحي اب شجرن مكرا نخو علو اب او دامت مدري زخلو كوينات زخلو بخران بقلن ك دليو زحادرو اب اسرائيل زلو دقفت ناي سرعه قدف تمالون اب جيزات فيسبوك ملؤ سومن كفكرو دحر مقناي نزوم اب اسرائيل زلو من اسيات اب حدغا نمتاو نعومون بخران بخالن مغدا اب زغبرو زنبرو منقسقاس 4 سبات مس مكينኦም بلحت نغرات حيزوم اب تحت قصصر بوليس كم زوعلو كاب ناي اسرائيل برغيد حمود زمصنا حبريتا حبيرو له لك عام خمس حجوان كم تزبلكم انت عينت فطرت انت عينت منفس انت عينت هايمانوت زلوم سبات مخانهم زي رداكا اب اسرائيل زركبو اغاننتي أبز أودا أمت زي أودا أمت ناي ملو أنا يتوم أب إسرائيل زلوا طرح زي كونه ملا علم زلوا إيرتراوي كما يتدفئوا علت راح حسبوا كاب كله زرعاو بتعمل زحزن خافتراتهم بايزوي بزغوين بتجن لومي توم من إسيات تودي بوم مس بوليس مس أبالات ستان سلاز جبروا متحبارون توم سبات أبتحت قصة إلى مالهم أنت خونا جن حجون مال اختي نزوم أبو زلوا تقالستي برجينا حمود بفلاي مالتي أبوبيل ون كله أب إسرائيل سنبر إيرتراوي كابزوم سبازي أمتم تنكاغن خجبرن كله زجبرو من قصقصات دما بستود دما ملك نخون نتوم كومو زجبرو سبات دما أب جزيون أب ساعتنا أب حج بمقرب كبو زغنا مقطعتهم نقصدو كل سب كنت حبابرن بزعقات أمي ما صوعتها كقرب دلي كالو زغرب لكم كبرات خاتاتلتي أبزي زحلفة جزي بسفل عليه وان بزعباب إيرتراز اللو من نبابرو ناي هزبنا أب فلاي كابتن عبيت ختماتات زقات أمزلو حسرت مقبي حسرت ماي حسرت إلكتريكسيتي كالن كله نقلات نعلم من هزبنا خنك على علب نفتن اوان بتسرعات بستفل عليه ناي حاسوت زيناتات فابريكيت زغنو كاب جوجل انجلن دامتة نتهم دقفتو إذا تاللهم نتهم دقفتو نعنا يا إي كراجع قصرنا خبلو تزجرب نجار كابزسي ناب إيرتراي وعزمه حجب زعباب إيرتراس ماي كم زي اللي جيرهم زم تقاوم تقروس ما يلو بإيرترا بومبا يلا أنتبلوسي بومبا لا إلى حنتي عللت دقة في تقرف كابز دقة خيدا بزعباب إيرتراس زلوا ماي كتراجع قص الناس حنتي فيديو سديدة حجي جاري من نتا فيديو مسرا أخوة خبرات تخاتلتي مالت تدرجع عشرة درجة دون قرنا نايتهم دقفتي فلاي كم دي انزبالا دق نستيو ردو نجار نديو جن تزجرب نجارس ماي أبس مرا خمزلا كترينا ختبلسي تسمراس كميل عاني خمزلا ولا تا ماي تبلازلا تا بومبا تبلازلا ونزي بفيستال استشفنت بومبا انتس بتاعته قوينهم ديوم اوفيلهم تماين لا على السدو زلو ولا زناي بحق يا بومبا ماي توص زلاون كردا كاب زي كلمه قدي بومبا لا بس مراه تم بومبا الا انتو بليلاس بومبا اختارينا بعبي خسي اب 20 حدن كفله زنا اب 20 حموشتن بومبا لايل كان زينا ختصرح من حزب ايرتراس غبودي اب غزي درغ يبغلس مايك يقارص يمصنيرو ايكون اند بس مراسا بعل سنه عفف غلون تناشط ختماتات ملو ماي نيرو بتاع مزغرمي اب ساعات زغن ماي مهلاو مراس كم زينا انه دغفت غرف بتاع ميزحزنك بايزوي ግን እስከ ነዛ ዓሻ ሰበይት እስከ ስምዑ አይኹም ማሕበር እንታይ ትብለና ዘላ
كما يوعدكم ألم فرنايو أبكرن أبيرترا ما يقدر تبل هاجروا ما تيجي لا يفلت وقع لا يفلت إما رايوا ماي رايوا كان شلنا ما عبر عن الماي إذا حسب رايوا ماي مليله ذكركم ناي ماي مقفلت راي كدودلن دقيقة كم نبان ماي ملا ኣብ መወዳእታ ከቕርበልኩም ዝደለኹ ድማ ክቡራት ተኸታተልቲ ብዛዕባ እዚ ትማሊ ሓደ ፕሮፓጋንዲስት ናይ ስርዓት ህግደፍ ኣወል ስዒድ ዝተባህለ ኣብ ትግራይ በፂሑ ኢሉ ትማሊ ዝገበሮ ፕሮፓጋንዳ እዩ መጀመርታ ክቡራት ተኸታተልቲ ህድእ ኢልና ነገራት ምክትታል ከድልየና እዩ እዚ ፕሮፓጋንዲስት እዚ ምስ ደገፍቲ ሕወሓት ከም ዝራኸብ ብኣዋርሑ ክሕብር ቀኒ እዩ እቶም ብወገን ትግራይ ኮይኖም ንኣወል ስዒድ ንኽረኽቡ ጥራሕ ክብሉ ኣብ ዝሓለፈ 45 ዓመት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተገብረ ከቢድ ዝኾነ ህልቂት ከቢድ ዝኾነ ናይ ዕፅዋን ክባን ተንኮልን ክፍኣትን ዝገበረ ሓይሊ ንዝተቃወሙ ተቃዊሞም ጥራሕ ዘይኮነ ብውድብ ደረጃ ብጥርኑፍ ደረጃ እቲ እንኮ ኣብ ጎኒ ህዝቢ ትግራይ ደው ዝበለ ኣባላት ብርጌድ ሓመዱ ተቃላሳይ ብሓፈሻ ማለት እዩ ንዕኡ ክፀርፉ ዝቐነዩ ንኣወል ስዒድ ንምርካብ ተባሂሉ ማለት እዩ ንዕኡ ከናሹ ዝቐነዩ ክኽሕዱ ዝቐነዩ ካሕዳማት ካብ ትግራይ እውን ውሕዳት ሰባት ርኢና ነርና ማለት እዩ ሕጂ ትማሊ ኣወል ስዒድ እንታይ እዩ ገይሩ ኣነ ባይዘወይ እዚ ኣወል ስዒድ በፂሒሉ ዘሎ ቦታ ኣበይ ምዃኑ ኣፀቢቐ ፈልጠ ምክንያቱ ኣነ ብቲ ከባቢ ዓደይ ብዓብዪ እውን ኣበይ ከምዚ ስእል ከም ዝወዓለ ኣበይ ስእሊ ስእሉ ከም ዝወዓለ እውን ኣፀቢቐ ፈልጥ እዚ ቦታ እዚ ከተማ ዛላምበሳ እዩ ኣሕዋት መጀመርታ ክንፈልጦ ዘለና ከተማ ዛላምበሳ ካብ 2020 ጀሚራ ህግደፍ ብሰራዊት ኢትዮጵያ ተሓባቢሮም ናብ ትግራይ ምስ ኣተው ንሓፂር ግዜ ብትሕቲ TDF ኣትያ ነይራ ብድሕሪ ግን ተመሊሶም ተቆፃፂሮም እዮም ካብኡ ጀሚራ ከተማ ዛላምበሳ ወላ ሓንቲ መዓልቲ እውን ትኹን ኣብ ትሕቲ ናይ ሰራዊት ናይ ትግራይ ኣትያ ኣይትፈልጥን እያ ህዝቢ ትግራይ ግን ብፍላይ ነበርቲ ከተማ ዛላምበሳ ብዘሕዝን መልክዑ ኣይ ብህግደፍ ተመሓዲሮም ኣይ ብTDF ተመሓዲሮም ኣብ መንጎ ኣብ ኣዝዩ ዝተቐርቀረ ኩነታት ገሊኦም ናብ ትግራይ ገጾም ናብ ዓዲግራት ገጾም ተማዛቢሎም ገሊኦም ድማ ኣብታ ከተማ ኮይኖም ብዘይ ዝኾነ ይኹን ምሕደራ ኣብኡ ንነዊሕ ዓመታት እንዳተሳቀዩ ዝነብሩ ዘለዉ ህዝቢ እዮም እዚ ጥራሕ ዘይኮነ ካብ ዛላምበሳ ንሸነኽ ጉለምኻዳ ገለ ገጠራት ክፋላት ናይ ገጠራት እውን ኣብ ትሕቲ ቁፅፅር ናይ ሰራዊት ናይ ኤርትራ ከም ዘሎ ኣፀቢቕና ንፈልጥ ኢና እዚ ብዓብዪ ከምቲ ዝበልኩኹም ደው ኢልና እውን ነረጋግፆ ነገር ስለ ዝኾነ በዚ ክጠራጠሩ የብልኩምን ከተማ ዛላምበሳ እምበር ኩሉ ግዜ ብትሕቲ ሰራዊት ኤርትራ እያ ዘላ ስለዚ ትማሊ ኣወል ስዒድ እንታይ ገይሩ እንተኢልኩም መፂኡ ኣቐዲሙ ክመፅእ ምዃኑ ተሓቢሩ እቲ ሓደ ኻቲ ከም ትሪእዎ ዘለኹም ኣብ 2018 ካብ ወለጋ ዝበሃል ናይ ኦሮሞ ክፋል ናብ ትግራይ ዝመፀ ብትውልዱ ትግራዋይ ክኸውን ይኽእል እዩ ግን ኣብ ትግራይ ዘይዓበየ ናይ ትግራይ ስነ ልቦና ዘይብሉ ኣዝዩ ዝረስሕ ሓንጎል ዘለዎ ሰብ ፍልጠት ዝሰኣነ ሰብ ገለ ኢሉ ኣብቲ ክሳይ ዝኣቱ ካብ ዓዲግራት መፅኡ ኣብ ዛላምበሳ እዮም ተራኺቦም እቲ ዘሕዝን ግን ክቡራት ተኸታተልቲ እቲ ንዕቐት ዋላቲ ትግራዋይ ሰብ ዝሰኣነ ሰብ ዝብል ዝገበሮ ንዕቐት እቲ ተሳኢሎምሉ ዘለዉ ኣብቲ ስእሊ ኣብቲ ቪድዮ ትሪእዎ ዘለኹም እቲ ዓንዩ ፈሪሱ ዘሎ መናድቕቲ ፈሪሱ ዘሎ ጎደናታት ኣብኡ ኣብዚ ኩናት ዝዓነወ እዩ ዋላ ኣብዚ ዳሕረዋይ ኩናት ማለት እዩ እምበር ቅድሚ ኣብ 1998 ከተማ ዛላምበሳ ካብተን ቁፅሪ ሓደ ብቀዳመይቲ ግዳይ ዝኾነት ከተማታት ናይ ትግራይ እያ ብሰራዊት ኤርትራ ሙሉ ብሙሉ ተፀሪጋ ናብ ሕርሻ ተቐይራ ዝነበረት ከተማ እያ በዚ ኮይኑ በቲ ተራኺቦም ትማሊ እቲ ርክብ ምናልባት ሕጂ ካብ ዛላምበሳ ናብ ዓዲግራት ገፁ ክቅፅል ይኽእል ዶ ናብ መቐለ ክቅፅል ይኽእል ዶ ንዝብል ክቅፅል ይኽእል እዩ ኣብዚ ሰዓት እዚ ኣብ ትግራይ ኣይኮነን ዶ ንኣወል ስዒድ ማለተይ ኣብ ዝሓለፈ እዋን ንበዓል ጌታቸው ረዳ ንኻልኦት ኣብ ትግራይ ዝመርሑ ዝነበሩ ሰባት እውን ካብ ትግራይ ፀራሪካ ናይ መውፃእ ዝተፈላለየ ስራሕ ፀኒሑ እዩ እዚ ድማ ኢድ ናይ ሻዕብያ ከም ዘለዎ ኢድ ናይ ህግደፍ ከም ዘለዎ ብተደጋጋሚ ንሕብር ፀኒሕና ኢና ህግደፍ ግን ካብዚ ርክብ እዚ እንታይ እዩ ዝደሊ ካብዚ ድራማ ካብዚ ኣጀንዳ እዚ ሎሚ ቀሪብዎ ዘሎሲ እንታይ እዩ ዝደሊ ኢልና ኣብ ዝሓለፈ እውን ተዘራሪብናሉ ነርና ግን እተን ቀንዲ ዕላምኡ ሓደ እታ ዘይተወደአት ኣጀንዳ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዘላ ህልቂት ንምፍፃም እዩ ካልኣይቲ ኣብ መንጎ ናይ ትግራይ ኤሊታት ዘሎ ፍልልይ ኣግፊሕኻ ክሳብ ብረት ዝተኾሱ ተፀቢኻ መወዳእታ ግን
كعرق كملسو له أبزي كل درجة مسب أبصح خايو تمليس كام ملاسي تسالس هايون من البات كاب إثيوبيا كاب أبي أحمد كموت زخيل سقات مستقراي كوينكا ويكا نتقراي حق زنايلكا عاد حننا نايم بال مسرحي حدا كالز حاسبو نجر نتلي يقدفون بتقراي قصو كموت زخيل زخونه يكون نايمن إسيات إيرترا ترنافه وينايمن إسيات إيرترا كالسي نوعو نمبتاخن نزوم تقالست بزحالف عامت بتكبر بتاريخاو بزخونه مجدي مس حزب تግራይ ዝገበርዎ ምትእስሳር ንዑኡ ንምብታኽ ተባሂሉ ዝግበር ዘሎ ሓደ استراتيجي ተኾነ ኣብ ዝሓለፈ እውን ሓቢርና ኢና ክነስተውዕሎ ዝግባእና خبرات ተኸታተልቲ እዛ ድራማ እዚኣ እዛ ኣጀንዳ እዚኣ ናትና ኣጀንዳ ናትና ድራማ ኣይኮነትን ኣብዛ ጉዳይ እዚኣ ንሕና ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዘለና መትከልን ምስ ህዝቢ ትግራይ ዘለና ርክብን ብዝለዓለ መልክዑ ምስቶም ንህዝቢ ትግራይ ንብሔራዊ ጥቕሚ ህዝቢ ትግራይ ዝቃለሱ ኣካላት ኮይና ክነተግብርን ምስኦም ኮይና ብሰንኪ ናይዞም ከምዚኦም ዝበሉ ውሑዳት ኣዝዮም ዝረሳሕ ሓንጎል ዘለዎም ካሕዳማት ኣይኮነን ደብ ልዕለና ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ እውን ክሕደት ዝፈፀሙ ሰባት ቦም ተደናጊርና ዘይተደለየ ውሳኔታትን ስጉምታትን ዘረባታትን ንኸይንዛረብ ክንጥንቀቕ ኣለና ማለት እዩ ሕጂ خبرات ተኸታተልቲ ብዛዕባ ናይ ሰላም ምድላይን ዘይ ምድላይን ተኾይኑ ናይ ሰላም ምድላይን ዘይ ምድላይን ልዕሊ 3-4 ዓመት ብተግባር ቅድሚኡ እውን ብጽሑፍ ዝተፈላለየ መገዲ ዝሰራሕናሉን ዝተጸረፍናሉን ከዳዓ ተባሂልና ዝተጸዋዕናሉን ነገር ስለ ዝኾነ ሰላም መን ይዝደልያ መንጎ ትግራይን ኤርትራን ኩልና ንፈልጥ ኢና ግን ንምዝኽኻር ዝኣክል ኣብ ዝሓለፈ ግዜ መምህር በየነ ወፉይ ናይ ኩላትና መልእኽቲ እዩ ናይ ብሓቂ ህግደፍ እንድሕር ዳ ሰላም ናይ ህዝቢ ትግራይ ይደል እንድሕር ኮይኑ እንታይ ክገብር ከም ዝግብኦ ተዛሪቡ ነይሩ ሕጂ ዝለቑማት ኣወል ስዒድ ከዓ ነታ መምህር በየነ ወፉይ ዘቕረባ ቅድሚ ሕጂ ለበዋ ይቕረታ خبرات ተኸታተልቲ ከምዛ ናቱ ትንተና ምሲሉ እንድሕር ዳ ኣደሊናሲ ንህዝቢ ትግራይ ነቲ ጥሜቱን ካልእ ንምዕንጋል ወደ ባፅዕ ንምኽፋት እውን መንግስትና ደድው ይብለና ኣሎ ከምዛ ናቱ ትንተና ገይሩ እዩ ዘቕረባ እዚ ግን ቅድሚ ዓመታት በዓል መምህር በየነ ወፉይ ዝበልዎ እዩ እስከ ነዛ ቪድዮ እዚኣ ንስማዕ እያ ውልቃው ትንታነይ ከይመስል እምበር ንድኻን ውፅዕን ሓፋሽ ህዝቢ ትግራይ እንተኾይኑ ብሰብ ዝሰርሖ ኩናት ተመዛበለት ህይወት ትንፋስ ብረድኤት ንኽትድሕን ወደብ ምጽዋዕ ብናፃ ሓፋሽ ህዝቢ ትግራይ ክዕንገለሉ መንግስተይ ዝኽልክል ኣይመስለንን እንተ ብዛዕባ እዚ ሕጂ ምናልባት ብዙሓት ተጋሩውን ካብ ዝተፈላለየ መበገሲ ገይሮም እዚ ብወገን ኤርትራ ዝመጽእ ዘሎ ሓይሊ ምስኦም ሰላም ዝገብር መሲልዎም ናይ ብሓቂ ሰላም ዝደሊ መሲልዎም ዝጽበዩ ብዙሓት ተጋሩ ኣለዉ ሕጂ እቲ ተጋሩ ኣሕዋትና ብፍላይ እቲ ነዚ ህዝቢ ዝሓልዩ እዚ ህዝቢ ብኩሉ ተጨኒቑ ካብ ኣብ ትሕቲ ኣብይ ኣሕመድ ኣብ ኢድ ኣብይ ኣሕመድ ዝወድቕ ዋላ ምስ ሻዕብያ ተዓሪቁስ እቲ ህዝብና ዶ ቁሩብ ረሃዋ ይረክብ እቲ ህዝብናስ ቁሩብ ዶ ናይ ብሓቂ ሰላም ይረክብ ምስ ህዝቢ ኤርትራ ዝብል ተስፋ ዘለዎም ብዙሓት ተጋሩ ኣለዉ ከም ሓሳብ ጌጋ ኣይኮነን እቲ ትኽክል ክኸውን ዝግብኦ እውን ቅድሚ ዓመታት ክስራሕ ዝግብኦ ዝነበረ ስራሕ እዚ እዩ ናይ ብሓቂ እዚ ግን እቲ ዝሕዝን ኩሉ ግዜ ንዛረበሉ ንሕና ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት እውን ኣጸቢቕና ስለ ንፈልጡ ባህሪኡ እንታይ ምዃኑ ክኸውን ዝኽእል ነገር ከም ዘይኮነ ነዊሕ ዓመታት ተዛሪብና ኢና ንሕና ንሕማቕ ስለ ንምነ ዘይኮነ ክኸውን ዘይክእል ባህሪ ናይ ህግደፍ ዘየፍቅደሉ ነገር ምዃኑ ኣጸቢቕና ኢና ንፈልጥ ስለዚ ኢና ድማ ነዚ ሕጂ ዝግበር ዘሎ ርክብ ገለ ክፋእን ሕማቕ ነገራትን ሒዙ ዝመጽእ ንኹልና እውን ለኻኺምና ዝኸይድ ነገር ከይከውን ኢልና ስጋኣታትና ንገልጽ ብዛዕባ እዚ ግን ኣቐድመ ኣቢሉ ንሕና ባይዘወይ ብዘይ ምኽንያት ኣይኮንና ንበዓል መምህር በየነ ወፉይ ንበዓል መሓረ ዮሃንስ ንፈትዎ ሓውና መሓረ ዮሃንስ ቅድሚ ቁሩብ ዓመታት ብዛዕባ ዞም ክልተ ውድባት እዚኦምን ዘለዎም ክፍኣትን ዘለዎ ስጋኣትን ኣብ ሓንቲ ኢንተርቪው ተዛሪቡ ነይሩ እዛ ኢንተርቪው እዚኣ ድማ ኣብ ሓባር ኮይና ንስማዕ እያ እንታይ ኣብዛፍ ሓደ 4 ዓመት ክብለን ዝደሊ ሓዝውን ክልቲኦም ውድባት ከይልኩምና ንጠንቀቕ ካብ ክልቲኦም ውድባት ንጠንቀቐሎም ክልቲኦም ኣብ ዝቆሰለ ውንድድ ፖለቲክስ ኣትዮም እዮም ስለዚ ቅድሚ ሕዚ ክንቆፃፀሮም ስለዘይከኣልና ብፓርቲ ወይ ብውልቀ ሰባት ወሲኖም እዮም ናብ ኩናት እትዮምና ፓርላማ ይተወስነ ኩናት ይኹን ግዛዕ ይኹን ስምምዕነት ይኹን ተነኣሰ ሕዚ ብርግፅ ክልቲኦም ዲክታተራት እዮም ግን ተነኣሰ በስተምህሮ ብሓሳብ ቴክኖሎጂ እውን ስለ ዘሎ ክንጥንቀቐሎም ኣለና ክልቲኦምስ ክጠፋፉ እዮም
برقصون بناتي جمجم حبيرهم كنا ورا يقولون ويبحثوا كتافو يوم ويحد يوم مستافو تحدث صعيب خمو يوم تعرضوا يقولون قلنا إحنا نزيان التنكر الله إذا قد عايزين من سيتقرأين إيرتران حلف النتي وسد يمنتل بتحساسبا باور تيدرفه ناي كل حزب عدل كوسن زلو زمان سيسلا زغاني تناريشن بوليتيكا وتنتنا تتحساسوا ملو خستاي يقول راح يمنتلو تزيمن تلوه وإذا ما بحدش التحساسات من سي عدل كل حزب كوسن تاريخه حلف النتي دحر زي وسيدو حزب ممكن نتقاقينا نالواتون نبز خفة من كل قاعدة اتفاقات كنا بنروح نضربين أبزي عدل كل حزب مخانوت مؤمن أب مزازم جن كبرى تخاتلتي إذا حجي هجدف زبال زلو سرعتن السو وكيل زارب زلو أول سعيد زبال تمالون بجهد استزاربو أنا ملختي منجستي ذهبني ويكا بمنجست استأمن له ملخت راح يزم حلال في لونا بتاع انترفيو تصب غير تزاري بالله نتوم دقفتنا اي تسرعات تقدفون تمالي بوقعي حنت عباي ملختي اما حلالي في اللي مالو اذن احنا نقبرو زلنا سرح سؤالكم تزي تقبلكم ما ترخبوا عائلو تتنقعوا تبل ملختون نتوم دقفت محلالي في اللي مالو اسكتا ملخت خبا حبارك وين انا اسمعيها مزخاخرونا لنا ازوم بانديرا ايرترا قلباب غيركم بنصلا هاغراونت تحبيكم نسرح ايرتراو بسور انداغونتكم نستسرح ايرتراو صباغه مازن ملختون متمزاز كيدان مسريتكم تسرحوا زلهم من البات اي تفلطنان بزبر رديت نتفصم جيغا اجغوخم سبسيبكم تنقساقوا زلهم اوعا اتم أبا هاجر كوينا نسرح زلنا زملكوت أكل زي فلطوين نسرحني نامو نقبرو زلنا خل نقرأكم زقددنا يلن كلته أجندة ندفلنا تلقوا تهبنا كتم محاضرنا تمت أرزلكم سبات أوعى زي هاجراو قداي نايرب حا قداي رينا خمزي رأنا حليفنا كمينا لو مجن قرب زك كاب كله إذا زي تباهل مبال زي توري موراي وش تاجر حبريتا زبنا محاورات لنا بمبال زقبر مججاي زق مغنياتو اتي فلتي لو زنقركم زلو بزي حبريتا منقستي بيدوانين زنزح وريبلنا نمو نعون او عبلو سبنا يتقاقيلنا بدفنو ازو خوينو باتقن اول سعيد يغون هقدف اب ايرترا زلو سرعات بزعبا تقارو انتا يحاسب بزعبا تقارخ اوشتو اب حنقولو انت عينة صحف انت عينة تنقلن كفاءاتنا اللو نزبل نحنا ننقر لنا حزب تقرايقن متانا تصبيقو خفولتو ازغل عامتاتو نحنا اتسو زقبرو نبره ززاربوز نبره تكبارات بمولو نسندو سلازلنا قال خابت السندنايو اب لعل حزب تقراي زلو وصل انقرحنتن كساب كنديناي كفو مخانون حجون زقبر زلو ركب حانت معالتي نهزب لكي ومنتان كي كيد أتصبقنا منتان كنفلطو تزي فلت أزي سومعون منتان كسومعو كابت سنداتنا كلت حتر زبلا فيديوهات كسمعكم زي أندابلكم بعد كبرات تخاتلتي نلومي أداليلكم زلوبركم مدبات بزودي اللغو حجون دقيمة دقاقيمة بروخ أورا أمتي قبرلنا سنة يسنبت 3 عمت معر الحسكة بحج زلو 3 دم كتبو السع زيقري كامر مرو لسلطان حدا سبعي دمايل كانا نحنا ايرتراويان اينا استوعن انت زي دلينا ناتكا منقست غي ترفنا علو نحنا اينا ازع تصو ناتكا منقستي اينا نقلكو نحنا ناتكا انبسا نقلي وعق نقمت وعق نقلي واجلات نقمت نحنا اتم فقود حلم هاهيلوم استزراقو حمراح تخاكو جنزب تقور هاقراو النت كسرحو مس مليونات دولاراتهم يم نبر قبر خير خبو ابقود قوات تشبكي عمساني حمها من يو زراقي حقدي فلكا قدي دمبر دوب تقراي خازن لها زعبا ايرترا تزارب مزوريات واقيا خاتبن حمد وتقابيرا كبيرا دما انت قديت مغنيات انبس لزبلت كوي حمدان دورقت حجس كسادكا مسقبتا شبتا ختبتخ ويلي الشي الكان نهلا خدما تبالع ايرترا وهاقراو النت كسرح مساخم تراي فرق زمن كري فلالينال سل اين انتاين مستسنة سرعات ديبلو سرعات وياني مسوقن ديق زبلت سل اتخيلنا نيرنان اللنان ورا حدينا خي سعر نقادف زموسلون تلوس يواهي أخله كل علم ديبلو نبابي سلازي كتشمقل زدلخا ننفسخا معدا يتحسبا ورجا معدون تلخا معوري معدان دا معدك أفكا تسري نابتنبركخ زتعم سبخخا بهم دليلو نحنا نناي بوليتيكا خادرات نناي ميديا ورازو ناي ورصات املا مديكون